محمد مصطفیٰ، یاد جد آیا وفاواں ماضیاں، یاد جد آیا وفاواں ماضیاں۔ تار ݙیندیاں نے دعاواں ماضیاں، یاد جد آیا وفاواں ماضیاں۔ حمد و ثنا غلامو، آقا علیہ الصلوٰۃ والسلام دے پروانو، مفسرین کرام نے خوبصورت واقعہ لکھا ہے۔ آپ فرمیندن، مدینے دا شہر ہے، مسجد نبوی ہے، صحابہ موجود ہن، میرے نبی جلوہ گر ہے۔ آقا علیہ الصلوٰۃ والسلام جلوہ گر ہے۔ ہک شخص محبوب دی بارگاہ دے اندر حاضر تھئے، عرض کریندے، یا رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وعلیٰ آلہ وسلم، مہربانی فرماؤ، کرم نوازی فرماؤ، میکوں کجھ عطا فرماؤ۔ مدینے دے تاجدار نے فرمایا، منگ، کیا منگݨا چاہندیں؟ صحابہ فرمیندن، ساݙے چہرے تے مسکراہٹ آئی ہے، اساں خوش تھی ڳئے ہیں۔ مدینے والے مصطفیٰ نے فرمایا، منگ، بندہ بڑا چنڳا ہے، جنت منگسی، جنت دے اندر مکان منگسی، اپݨے ساریاں دی بخشش منگسی، اپݨی بخشش منگسی۔ جیڑھے ویلے محبوب نے فرمایا، منگ، او نوجوان نے کیا منگے؟ مدینے دے تاجدار نے فرمایا، او آکھے، یا رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وعلیٰ آلہ وسلم، مہربانی فرماؤ، سفر پیا کرینداں، سواری دی ضرورت ہے، سواری عطا فرماؤ۔ مدینے دے تاجدار نے سواری عطا فرمائی ہے، ہک اونٹنی عطا فرمائی ہے۔ اوں توں بعد ول مدینے والے مصطفیٰ نے موقع عطا فرمایا، منگ، ہݨ کیا منگݨا چاہندیں؟ عرض کریندے، یا رسول اللہ، یا حبیب اللہ، مہربانی فرماؤ، کرم نوازی فرماؤ، اگر کجھ عطا فرمیندے وے، ایندے اتے جیڑھا کجاوا رکھیندے، او وی عطا فرماؤ۔ صحابہ فرمیندن، اساں حیران رہ ڳئے ہیں، بندے نے منگے تے کیا منگے، کتنی چھوٹی سوچ ہے۔ دریائے رحمت جوش دے اندر ہے، کریم نبی نے ہک واری ول موقع عطا فرمایا۔ حضور علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، منگ، کیا منگݨا چاہندیں، میں تیکوں عطا فرماواں۔ صحابہ مسکرائے، ہݨ بندہ سیاݨا ہے، کوئی چنڳی شے منگسی۔ اڄ وی جیکوں اللہ تبارک و تعالیٰ عطا فرماوے، جیڑھے ویلے دعا منگدے ہیں، دولت منگدے ہیں، مال منگدے ہیں، عزت منگدے ہیں، کئی ویلے اے نہیں منگیا، یا اللہ شہادت دی موت عطا فرما، کلمہ والی موت عطا فرما، قرآن والی موت عطا فرما، نماز والی موت عطا فرما۔ نہیں، نہیں، نہیں منگیا۔ جیڑھے ویلے ہتھ چاندے، یا اللہ پیسہ عطا فرما۔ جیڑھے ویلے اوں شخص نے منگے، یا رسول اللہ، مہربانی فرماؤ، اگر کرم نوازی فرمائی وے، تاں کرایہ وی عطا فرماؤ۔ جیڑھے کرایہ منگے سی، صحابہ حیران رہ ڳئے کہ انہیں کیا منگے۔ تھوڑی دیر گزری، مدینے والے مصطفیٰ نے خود فرمایا، فرمایا، تیں موسیٰ علیہ السلام دی دور دے امن دے برابر ہی نہیں منگیا۔ منگے تاں کیا منگے؟ والا آقا علیہ الصلوٰۃ والسلام نے خود فرمایا، مدینے دے تاجدار نے فرمایا، موسیٰ علیہ السلام دا زمانہ ہے، اللہ تبارک و تعالیٰ نے حکم ݙتا ہے، میرا پیارا نبی، سفر کر۔ سفر کریندے ہوئے رستے دے اندر حضرت یوسف علیہ السلام دا مزار ہے۔ فرمایا، اوں جگہ کوں کھودݨے، یوسف علیہ السلام دا تابوت گھن کے اڳاں گھن ونڄݨے۔ جیڑھے ویلے انہیں ڳالھ کیتی ہے، موسیٰ علیہ السلام اوں جگہ دے اتے پہنچن، عرض کریندے، یا اللہ مہربانی فرما، او کیڑھی جگہ ہے؟ رب نے فرمایا، نہ، نہ، جگہ میں نہ ݙسیساں، جگہ توں خود تلاش کرݨی ہے۔ علاقے دے اندر پہنچن، وستی دے اندر پہنچن، پچھدے پن، کہیں کوں معلوم ہے یوسف علیہ السلام دا تابوت کیڑھی جگہ تے؟ جیڑھے ویلے ساریاں کولوں سوال کیتے، پچھے، ہک بندے نے آکھیا، اتھاں ہک اماں ہے، جیڑھی اماں ڄاݨدی ہے، اگر پچھݨے تاں اماں کولوں جو۔ اللہ دے نبی چلدے چلدے اماں دے کول پہنچن، اماں ݙسا، تیکوں پتہ ہے یوسف علیہ السلام دا تابوت کیڑھی جگہ تے؟ آپ نے فرمایا، ہاں میں ڄاݨدی ہاں۔ اماں ݙسا۔ اماں آہدی، ایویں تھوڑی ݙسا ݙیساں، پہلے پیسے لڳسن، پہلے دولت لڳسی، پہلے انعام گھنساں ول ݙسیساں۔ اماں کیڑھا انعام گھنݨا چاہندی ہے؟ ݙسا میں انعام عطا فرماواں۔ اماں آہدی ہے، جنت وی گھنساں، جنت اوں جگہ تے تہاݙے مکان دے نال میݙا مکان ہووے۔ جیکوں سمجھ آئے، اللہ سبحان اللہ۔ فرمایا، جنت عطا فرماؤ، تہاݙے مکان دے نال میݙا مکان ہووے، ول او جگہ ݙسیساں۔ موسیٰ علیہ السلام نے فرمایا، اماں مہربانی کر، جنت گھن گھن، میݙے نال مکان نہ گھن۔ جنت گھن گھن نا، جنت چاہیدی ہے۔ نہ، نہ، موسیٰ، میں نہیں ݙسا سڳدی۔ جنت وی ݙے، اپݨے جنت دے نال، اپݨے گھر دے نال وی گھر ݙے۔ ول ݙسیساں۔ جیڑھے ویلے اماں نے ڳالھ کیتی ہے، موسیٰ علیہ السلام نے ہتھ جوڑے، رب دی بارگاہ چ عرض کیتی ہے، یا رب العالمین، احکم الحاکمین، کرم نوازی فرما، تیری بندی آہدی ہے، جنت وی ݙے، اپݨے گھر دے نال گھر وی ݙے۔ اللہ نے فرمایا، موسیٰ، تیرا کم ہے آکھݨا، توں آکھ چھوڑ، میں عطا فرما ݙیساں۔ یا اللہ، جیڑھا ٻولے سارے کوں حضور دا پڑوس عطا فرما۔ جیڑھا ہتھ چاوے، ہتھ کوں کہیں دا محتاج نہ فرما۔ یا اللہ، جیڑھا ہتھ چاوے، ہتھ کوں کہیں فالج نہ تھیوے۔ آؤ محبوب دے غلامو، شاعر نے قلم چاتی ہے، خوبصورت ترجمانی فرمائی ہے۔ فرمایا، کن دے داتے میکوں منہ چاہیے۔ بیان مک ڳیا، واقعی مک ڳیا۔ کن دے داتے میکوں منہ چاہیے، دل والا مرنا مرنا ہر کوئی آکھے، تے میں وی آکھاں مرنا۔ جس محلے وچ میرا آقا راضی، اس مرنے توں کی ݙرنا۔ موسیٰ علیہ السلام نے فرمایا، اماں جنت گھن گھن، اماں آہدی مکان تہاݙے نال گھنساں۔ جے رب دی بارگاہ تے التجا کیتی، رب نے فرمایا، موسیٰ توں آکھ ݙے، جنت وی ݙتی، اپݨے مکان دے نال مکان وی ݙتا۔ محبوب نے فرمایا، منگے تے کیا منگے؟ فرمایا، تیرے کولوں تاں اماں وی چنڳی، جنہیں جنت وی منگ گھدی تے موسیٰ علیہ السلام دا پڑوس وی منگ گھدا۔ توں تاں کھڑے پیسہ عطا فرماؤ، کرایہ عطا فرماؤ، سواری عطا فرماؤ، کچاوا عطا فرماؤ۔ توں نے جنت وی نہیں منگی، نہ جنت دے اندر پڑوس منگے، نہ بخشش منگی ہے۔ فرمایا، جیڑھے ڳالھ کیتی ہے، مدینے والے مصطفیٰ، صحابہ مسکرا پئے، چہرے تے تبسم ہے۔ آقا علیہ الصلوٰۃ والسلام دا چہرہ چمکدا ہوا۔ صحابہ نے دیدار کیتے، والضحیٰ دا مکھڑا ݙٹھے، واللیل دیاں زلفاں ݙٹھے، الم نشرح دا سینہ ݙٹھے۔ فرمایا، خوش تھی ڳئے۔ ہیں واسطے شاعر نے قلم چاتے، خوبصورت ترجمانی فرمائی ہے۔ آخری شعر کر کے پڑھ کے میں اپݨی حاضری لواؤ، میری حاضری تمام۔ فرمایا، شاعر نے خوبصورت ترجمانی فرمائی ہے۔ فرمایا، جیڑھے لوگ، جے منگݨ the time آوے نا، اوں ٹائم آہدن کہ ہݨ شرم آندی ہے۔ منگݨ دے ٹائم شرم آندی ہے۔ اچھا، مسئلہ جیڑھا کہ موجود نہ تھی ونڄے۔ مسئلہ اے جیڑھا اساں نماز پڑھدے آ کے سردیاں دے اندر بابے تے نوجوان لکار پئی ودے ہوندن، کوئی ماسک پئی ودے ہوندن تے اپݨا منہ تے نک لکائی ودے ہوندن۔ منہ تے نک نماز دے اندر لکائی ودے ہوندن۔ شریعت دا مسئلہ ہے، منہ تے نک لکاوݨا نماز دے اندر مکروہ تحریمی ہے۔ مکروہ تحریمی اوکوں آکھیا ویندے حرام۔ یعنی جیڑھا بندہ، عورت کوں وی حکم ہے جیڑھے نماز پڑھے گھر دے اندر، اوں ٹائم عورت اپݨا چہرہ، اپݨا نک تے منہ ظاہر ہووݨا نماز دے اندر شرط ہے۔ تے جیڑھا نماز دے اندر منہ چھپا کے پڑھے، معلوم تھیا نماز صحیح ادا نہیں تھئی۔ ایں واسطے نماز دے مسائل تھوڑے بہت سکھ گھدے کرو۔ ہک تاں سردیاں دے اندر اے، ݙوجھا سردیاں دے اندر منہ لکاوݨا اور اپݨا پٹکا لٹکاوݨا۔ جنہاں نے چادر پاتی ہوندی ہے نا، ݙوہیں پاند سدھے تلے ہوندے۔ اے ݙوہیں سدھے پاند دا تلے ہووݨا، اے وی مکروہ تحریمی ہے۔ ایندے نال وی نماز نہیں تھیندی۔ جیڑھے بندے دے ݙوہیں پاند سدھے لٹکے ہوئے ہون، یا ہک اڳاں ہووے، ہک پچھاں ہووے، ایں وی نماز نہیں تھیندی۔ جیڑھے ویلے چادر پاوݨی ہے، ایں پا کے ایں ولاوݨی وی ہے، تے ول ساری نماز درست تھیسی۔ اگر ایویں نہیں کیتی، ایویں سدھی رکھی ہوئی ہے۔ میں چاہیے کہ اچھا، اے رومال جیڑھا نا، ایویں سدھا ڳلے دے اندر نہیں، اے اگر ولا ݙے گھنسو ساݙے سو اتے نماز تھی ویسی۔ اگر ایویں سدھا اڳاں ہے، یا ہک پانک پچھے، ہک اڳاں ہے، منہ لکایا ہے، نک لکایا ہے، بھئی سردی کولوں نک ہی بچاؤں تے منہ ہی بچاؤں، تے نماز کوئی نہ تھیسی۔ ٻیا جیڑھا سجدے ڳیا کرو، پیر نہ چاتے کرو۔ نماز دے اندر ہک ہک انگلی دا لڳݨا فرض ہے، جیندا پیٹ لڳݨا تے نوکے دا اڳلی سائیڈ سدھی کعبے دو ہووݨا ہے شرط ہے۔ ترے انگلیاں دا لڳݨا واجب ہے تے 10 انگلیاں دا لڳݨا سنت ہے۔ اگر نماز دے اندر سجدے دے اندر پیر چا گھدا، نماز کوئی نہیں تھئی، جیڑھا فرض ہی رہ ڳیا ساݙا۔ ایں واسطے انہاں چیزاں دا خیال کرائے۔ اللہ تعالیٰ اساں ساراں کوں صحیح سمجھ عطا فرماوے۔ ہݨ آخری شعر مل کے پڑھ گھنو تے علامہ صاحب دے مائیک حوالے کریں۔ اعلیٰ حضرت عظیم البرکت مجدد دین و ملت شاہ احمد رضا فاضل بریلوی رحمۃ اللہ تعالیٰ علیہ، آپ نے خوبصورت ترجمانی فرمائی۔ آپ فرمائنا، حسینوں میں حسیں ایسے امام الانبیاء ٹھہرے، حسینوں میں حسیں ایسے امام الانبیاء ٹھہرے، نبیوں میں نبی ایسے کہ محبوب خدا ٹھہرے۔ نعرہ تکبیر۔ الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد المرسلين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وبالوالدين إحسانا. آمنت بالله، صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. یاد جد آ